ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىلەرگە ھازىر ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 8-ئاينىڭ 29-كۈنى ۋەتەنداش، تۈنۈگۈن بىر كۈن دەم ئالدۇق. بۈگۈنكى ۋەزىيەت. ئادەتتە ئامېرىكىنىڭ 7-ئېسكادرونى تەيۋەن بوغۇزى ئەتراپىدا، ئۇلۇغ ئوكيان ياكى ھىندى تىنچ ئوكيان رايونىدا پائالىيەت قىلىدۇ. ھازىرغىچە بولغان ئارىلىقتا داۋاملىق بۇ تەيۋەن بوغۇزىدىن ئۇ يەر بۇ يەردە ئۆتۈپ تۇرىدۇ. خەلقئارا قاتناش يول قويغان، قانۇن يول قويغان دائىرىدە. بۇنى دېمەكچى، ئانچە ئەجەبلىنىدىغان ئىشمۇ يوق دېمەكچى. بىراق سىز شۇنى توغرا چۈشىنىسىز، ۋەتەندىشىم، بۇ 8-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى تەيۋەندە، تەيبېيدە زىيارەتتە بولدى، پىرېزىدېنت سەي يىڭۋېن بىلەن كۆرۈشتى. شۇ كۈندىن ھېسابلىغاندا شۇنداق ھېسابلىنىشى كېرەك، بۇ قېتىم ئامېرىكىنىڭ ئىككى ھەربىي پاراخوتى تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكا 7-ئېسكادرون ھاۋا پىلوتىنىڭ بىر دانە ئايروپىلانى جۇڭگو تېررىتورىيەسىگە بۆسۈپ كىردى. ئىككى ۋەقە بىر كۈندە، بىر دەقىقىدە يۈز بەردى. شۇڭلاشقا بۇ ئىشنىڭ، بۇ ۋەقەنىڭ داۋرېڭى ياكى ئۇ پەيدا قىلىدىغان دولقۇن باشقىچە قارالدى، ۋەتەندىشىم. بىراق مۇشۇ پەيتتە جۇڭگو ھۆكۈمىتىچۇ جىم بولۇۋالدى يا؟ بۇنى ھەر خىل تەھلىل قىلىۋاتىدۇ. كونا گەپتە، مەسىلەن، شەرقىي رايون ھەربىي قىسىم، بىز تەييارلىق قىلىمىز، تەييارلىق قىلىمىز، زەربە بېرىمىز، ئۇ بۇ دەپ قويغاندىن باشقا چوڭ گەپ بولمىدى. كىشىلەر ھازىر مانا مۇشۇ جۇڭگونىڭ پوزىتسىيىسىگە ھەيران بولۇۋاتىدۇ، ۋەتەندىشىم. مېنىڭچە ھەيران بولىدىغان ئىش يوق. نېمىشقا دېسىڭىز، جۇڭگو شۇنچىلىك جۇڭگودا. شۇنچىلىك جۇڭگودا. تۆۋەندە سۆزلەيمىز قالغىنى، ۋەتەنداشلىرىم. ئامېرىكا ئارمىيەسى ھەربىي ئايروپىلانى جۇڭگو ھاۋا تەۋەلىكىگە كىردى. جۇڭگو كومپارتىيەسى غەزەپلەندى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 27-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت تەيۋەن ئەتراپىدا ھاۋادا، دېڭىز يۈزىدە ئۈزلۈكسىز كۈچ سىناشماقتا. بۈگۈن ئاۋۋال جۇڭگو كومپارتىيە ئايروپىلانلىرى جەمئىي سەككىز قېتىم تەيۋەن ئەتراپىدا پاراكەندىچىلىك قىلدى. كەينىدىنلا ئايروپىلان تىپى ئوچۇق بولمىغان ئامېرىكىنىڭ بىر دانە ھەربىي ئايروپىلانى تۇيۇقسىز تەيۋەن ھاۋادا پەرقلەندۈرۈش رايونىغا ئۇچۇپ كىرىپ، ئارقىدىنلا جۇڭگو ھاۋا تەۋەلىكىگە بۆسۈپ كىردى ياكى بىۋاسىتە ئۇچۇپ باردى. جۇڭگو ھاۋا ئارمىيەسى ئاۋۋال چىقىپ كېتىڭ دېدى. كەينىدىن ئىككى قېتىم ئېغىر تەلەپپۇز بىلەن جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقىغا تاجاۋۇز قىلدىڭىز، چىقىپ كېتىڭ دېدى. بۇ جەريانلارنىڭ ھەممىسى تەيۋەن مۇداپىئە مىنىستىرلىكى تەرىپىدىن خاتىرىلەندى. خاتىرىلەندى. تەيۋەن ھاۋا ئارمىيەسى ھاۋادا سىگنال بېرىپ، جۇڭگو ئايروپىلانلىرىنى تەيۋەن ھاۋا تەۋەلىكىدىن يىراقلاشتۇردى. مەزمۇنى مۇنداق: جۇڭخۇا مىنگو ھاۋا ئارمىيەسى رادىيودا ئاڭلىتىۋاتىدۇ. تەيۋەن غەربىي جەنۇب ھاۋا تەۋەلىكىدە 2200 مېتىر ئېگىزلىكتە ئۇچۇۋاتقان جۇڭگو كومپارتىيە ھەربىي ئايروپىلانلىرى، دىققەت! سىلەر تەيۋەن ھاۋا تەۋەلىكىگە كىردىڭلار. تەيۋەننىڭ ئۇچۇش بىخەتەرلىكىگە تەسىر كۆرسەتتىڭلار. بۇ يەردىن دەرھال ئايرىلىڭلار. بۇ تەيۋەننىڭ ئاگاھلاندۇرۇشى ئىكەن. ئامېرىكا ئارمىيەسى ھەربىي ئايروپىلانى چۈشۈشتىن بۇرۇن ئاۋۋال تەيۋەن غەربىي قىسىم ھاۋادا پەرقلەندۈرۈش رايونىدىن ئۇچۇپ ئۆتۈپ، ئارقىدىنلا جۇڭگو تەۋەلىكىگە ئۇچۇپ كىردى. ھاۋا تەۋەلىكىگە ئۇچۇپ كىردى. جۇڭگو كومپارتىيە ھاۋا ئارمىيەسى ئاگاھلاندۇرۇش بەردى. ئامېرىكا ئارمىيەسى ھاۋا ئارمىيەسى ھەربىي ئايروپىلانى خەلقئارا ئۇچۇش يولى ئىكەنلىكىنى ئېلان قىلىپ، ئامېرىكا ئارمىيەسى ھاۋا ئارمىيە تەرەپ ئايروپىلانىنىڭ ئۇچۇۋاتقان يولىنىڭ خەلقئارا ئۇچۇش يولى ئىكەنلىكىنى ئېلان قىلىپ، داۋاملىق ئىچكىرىلەپ ئۇچىدىغانلىقىنى جۇڭگو تەرەپ ئويلاپمۇ باقمىدى. جۇڭگو كومپارتىيەسى ھەربىي ئايروپىلانىنىڭ سۆز ئىبارىلىرى قاتتىقلىشىپ، مەن جۇڭگو ھاۋا ئارمىيەسى، سەن مېنىڭ ھاۋا تەۋەلىكىمگە بۆسۈپ كىرىپ، جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقىغا ئېغىر تاجاۋۇز قىلدىڭ. دەرھال چىقىپ كەت، دەرھال چىقىپ كەت. بۇ جۇڭگو تەرەپنىڭ ساداسىكەن، ۋەتەنداش. تەيۋەن تەرەپنىڭ خاتىرىسىگە ئاساسلانغاندا، جۇڭگو كومپارتىيە ھەربىي ئايروپىلانلىرى مۇشۇ ئايدا تەيۋەن ھاۋا تەۋەسىگە جەمئىي 28 قېتىم ئۇچۇپ كىردى. مۇشۇ ئاي ئىچىدە تەيۋەن ھاۋا ئارمىيەسى جۇڭگو كومپارتىيەسى ھاۋا ئارمىيەسىگە جەمئىي 221 قېتىم ئاگاھلاندۇرۇش بەردى. كۈچ بىلەن قوللاش، يەنە بىر خەۋەر. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى 7-ئېسكادرون مۇنداق دەلىللىدى: ئادەتتىكىدەك تەيۋەن بوغۇزىدىن ئۆتتۇق. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 27-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى 7-ئېسكادرون بۈگۈن، يەنى 28-كۈنى مۇنداق دەلىللىدى. ئىككى دانە تىكەن، ئىككى دانە يۇقىرى دەرىجىلىك، يەنى دىققەتنىڭ يۇقىرىسىدىن، دىققەتنىڭ مەركىزىدىن يۇقىرى دەرىجىلىك راكېتا سەپلەنگەن ئوكيان چارلاش پاراخوتى خەلقئارا قانۇنلار يول قويغان ئەھۋال ئاستىدا ئادەتتىكىدەك تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. بۇ US ئانتىتەم بەلگىلىك ھەربىي پاراخوت، يەنە بىرسى چەنسى لورېس سېۋىيول بەلگىلىك ھەربىي پاراخوت، يەنى ئوكيان چارلاش ھەربىي پاراخوتلىرى تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى، دېيىلدى خەۋەردە ۋە شۇنداق ئېلان قىلىندى، ۋەتەندىشىم. داۋامىنى ئاڭلايسىز.